کہدہ عبدالکریم کوآپریٹو سوسائٹی کا پسنی پریس کلب میں پریس کانفرنس۔ پسنی کے تمام ماہی گیر آج سے سمندر جائیں گے۔ ماہی گیروں کا ساتھ دینے پر تمام کمپنی مالکان، ایم پی اے گوادر اور آل پارٹیز اور معززین کا شکریہ ادا کرتے ہیں۔ تو ہمے چیزا شمارا معلوم بہ بی، تقریباً 2 ماہ قریب ایں مئے پسنی کے دریا بند ایں۔ احتجاج ءَ مئے مطالبہ بیتا اسے گورنمنٹ گوما کہ مئے اسے ناودا لوکلے بی۔ تو ہمے تنازع دو سئے سیٹھ ءَ نہ منتا، بار بار آیاں پنچات بنیاد ءَ ہر وقت سیزن لگتا تو آیاں سے دو غیر مقامی ناودا فساد بنیاد ءَ چہ ادا سے راہ دئیگ ءِ ہر وقت کوشش کتا، بلے آ ناکام بیتگاں۔ تو دوشی بھی مولانا صاحب ءَ پریس کانفرنس کتا اور مئے مسئلہ اے سی صاحب و ڈی سی صاحب، ایم پی اے گوادر، اشانی زی ہما کہ کوشش بیتا، آیا ہمے کتا کہ غیر مقامی جو کہ ناودا ہستاں، ما آیاں دار ایں۔ تب جا کے شما وتی دریا ءَ پچ بکنے اور وتی روزگار ءَ بحال بکنے۔ تو مرچی ما شمئے توسط ءَ چہ ماہیگیر ادا پریس کانفرنس ءَ ایں کہ باندا چہ بلکہ نہ مرچی چہ مئے دریا معمول ءِ مطابق ءَ گوستگیں جو کہ 2 ماہ پیسر مئے روزگار شروع بیتا، مئے دریا پچیں۔ اور اے مسئلہ ءِ توکا اکسا مصالحتی جو کہ کمیٹی بیتگاں کہ گوشتا کہ اسے مسئلہ حل بہ بی، تو آئینی بھی ما شکریہ ادا کنیں۔ آئینی توکا مفتی رحمت اللہ شاہ عباسی صاحب ءِ ما خصوصی شکریہ ادا کنیں کہ آئی ہر وقت کوشش کتا کہ مسئلہ حل بہ بی۔ اور اشی توکا بالاچ صاحب ءِ، آئی ءَ بھی خصوصی ہمے چے کتا کہ اسے مسئلہ حل بہ بی ماہیگیرانی۔ اور میر سلمان صاحب ءَ بھی باز کوشش کتا مسئلہ حل کنگ ءِ واسطہ۔ آل پارٹیز ءَ بھی باز محنت کتا، مردمانی گوما ملاقات کتا، اے گپ ءَ را دیما برتا، آئی بھی ما شکریہ ادا کنیں۔ اور حاجی یعقوب عبدالرحمن صاحب ءِ بھی ما شکریہ ادا کنیں کہ آئی ءَ بھی اے مسئلہ ءِ توکا بار زرتا، مردمانی گوما ملاقات کتا اور ایشرا یک حل ءِ نیما برتا۔ تو ڈی ایس پی گوادر حمود الرحمن صاحب ءِ بھی ما شکریہ ادا کنیں کہ آیاں ماہیگیرانی جو کہ حق ایں، آئی دئیگ ءِ واسطہ پرعزم ایں کہ پہلا حق لوکل ماہیگیر ءِ بھی۔ اور ایم پی گوادر مولانا ہدایت الرحمن ءِ بھی کوشش استاں، آئی ءَ بھی کوشش کتا کہ پسنی کے ماہیگیرانی حق پسنی کے ماہیگیران برسی۔ مہم جان گچکی اے سی صاحب اور ڈی ایس پی صاحب ءِ بھی ما شکریہ ادا کنیں کہ آیاں مئے گوما خصوصی تعاون کتا اور اے مسئلہ ءَ را یک حدے تک حل کتا۔ چونکہ ما بچاریں، بلکہ مردم گوشاں 2-3 سال اے مسئلہ ءَ را، اے مسئلہ 2-3 سال نہ، واضح طور پر گوشیں مسئلہ 2004 ءِ مسئلہ ایں۔ اور ہر وقت ءَ ما اشی سرا احتجاج کتا، دھرنا بھی داتا، دریائی بائیکاٹ بھی کتا، بلے چونکہ مسئلہ جو کہ ہمے سیٹھ بیوپاری بیتگاں، آ راضی نہ بیتگاں مئے گوما، تو مسئلہ حل ءِ نیما نہ شتا۔ بلے انی کہ 2022 ءَ پدا ما احتجاج کتا مولانا ہدایت الرحمن ءِ سربری ءَ چہ کئیوں سیٹھ ءَ بیوپاری جو کہ استا، آئینی ما شکریہ ادا کنیں کہ آیاں مئے گوما تعاون کتا اور وتی یدار جو کہ لانچ بیتگاں، اشاں مقامی ناودائنا داتگاں اور وتی غیر مقامیاں چہ فارغ کتگاں۔ تو الحمدللہ 2-3 سال تک مئے دریا خوب چلتا، کمپنی پر بیتگاں ماہیگاں، بلکہ شما گواہی دئے مئے کمپنی ماہیگ نداشتگاں، ما برتا پٹانی سرا ریتکگاں۔ پٹانی سرا ریچگا پدا اے سی صاحب بھی ہم اعتراض کتا کہ ادا مئے علاقہ ایں، ادا بدبو بھی، ادا، یعنی کہ مارا وس نہ بیتا، جاگہ نہ بیتا، ماہیگیر ءِ ماہیگ جو استاں اسٹوریج کنگ ءَ سے مئے تعداد ءَ چہ گیش بیتگاں، ما پٹانی سرا دور داتگاں۔ تو انشاءاللہ مرچیگ ءَ چہ ما وتی دریا پچ کتا، ما استے، مئے بھی کوشش ہمیش پدا دوبارہ ما انچو ماہیگ بکشیں، محنت بکنیں اور کمپنی ایشانی پر بکنیں ماہیگ ءَ چہ، تاکہ مئے معیشت بحال بہ بی۔ اور ما اے بھی نہ لوٹیں ما ہمے سیٹاں گوں جیگ و گریبان بہ بیں، آ بھی مئے ملک ءِ سیٹاں، ما گوشاں مئے گوں بننداں، تعاون بکناں اور مئے ماہیگیران جو کہ حق ءِ، مئے حق ءَ مارا بدیاں۔ اور اشی توکا کمپنی مالکان جو کہ ساری ءَ بھی شاں کردگار ادا کتا، و انی بھی خصوصی ما شکریہ ادا کناں کمپنی مالکانی کہ اشاں امبرا پدا وتی دست شفقت مئے ماہیگیرانی سرا ایر کتا، ما ایشانی شکریہ ادا کناں۔ انشاءاللہ ہر چوڑے تاوان کمپنیانی مئے گما بی، ما تاوان واسطہ ماہیگیر ذمہ دار تیار ہیں انشاءاللہ۔ باقی دریا مئے مرچیگا چہ بعد شروع ہیں اور لانچ والا جو کہ تیاری ہے، یک و دو سہ روچ بلکہ لگی بچکانی و صفائی ہے وغیرہ ہے۔ باقی دریا مئے نم چہ پچیں، اگر کسے بھی گوشی مثال گپے منی ادر ریڈی، من دریا درکایاں تو آئی را اجازت ہے۔ چونکہ ڈی سی صاحب و اے سی صاحب وت گوشتہ دوشی اور ڈی سی صاحب بھی گوشتہ، اے سی صاحب اور ڈی سی صاحب ہرچ غیر مقامی ناودا جو کہ ہستے شما دریا توکا گندے فوری طور پر مارا اطلاع بھی دیے، ما یہ گریں گرفتار کنے، چونکہ یہ فیصلہ بیتا کہ دے ناودا مقامی بھی، لوکل بھی اور غیر مقامی کجام بھی علاقہ بھی، چاہے گوادر بھی، سرے بھی، اورماڑہ بھی یا دگہ صوبہ بھی یا کجام بھی قوم تعلق داری، بلوچ بھی، بنگالی بھی یا مثال سندھی بھی وغیرہ وغیرہ، ہر چوڑے نی بھی، آئی را ادا کار کنگ حق ہستے، البتہ ناخدا بس لوکل بھی۔